السلام علیکم ویور، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت، صحت، طبیعت ٹھیک ہے؟ میں امید کریندا کہ تساں اللہ دے فضل و کرم نال بالکل ٹھیک ہوسو۔ میں ہاں غلام مجتبیٰ، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل مجتبیٰ ولاگ۔ تاں اڄ دا ولاگ پئے سٹارٹ کریندے ویور۔ مزیدار ولاگ اے ہے کہ میں رہیندا پیاں گھر دے وچ سبزی، سبزی دا موسم آ ڳئے۔ تہاکوں پتے مہنگائی عروج تے ہے، سبزی گھنݨ دی نہیں۔ وصل 150 روپے، 200 روپے کلو لڳے کھڑے، ٹماٹر 180 روپے کلو لڳے کھڑے۔ جیڑھی سبزی گھنو 60 روپے کوں، 100 روپے کوں گھٹ تاں کوئی سبزی وی کائنی۔ جیڑھی سبزی دا وی کلو گھنو، اے گوبھی ہے جیڑھی 10 روپے کلو وکدی ہے، ایندی ہݨ 120 روپے تھئی کھڑی ہے۔ جیڑھی سبزی وی گھنو تاں او کافی مہانگی ہے۔ تاں اڄ میں اتوار دا ݙینہوار ہے، تاں سبزی دی جاہ بݨیندا، سبزی رہیندا۔ تے ݙٹھے پچھلے سال ݙے کے ایں جاہ دے اتے میں سبزی رہی رہ ڳیاں۔ اتھاں ہاوے میݙیاں توریاں، اے ݙیہدے پئے وے۔ ہݨ ایݙو اے سلیں پئے تھیاں، انہاں سلیں کوں چا گھنساں۔ اے سلیں شلیں سارے ہٹیندا، اڄ اتوار دا ݙینہوار ہے۔ چلو کجھ سبزی دی جاہ بݨا رکھدا۔ اے ݙیہدے پئے وے، اے ایں سائیڈ دے تے اتے ساریاں توریاں رہیساں۔ توریاں دا ولی ولا چڑھ ونڄن دیوار دے اتے، بہترین توریاں تھیاں۔ اندروں ولا مرچاں تے نال اے ݙیکھ بھئی ویور، اے جاہ وی کاٹھیاں شاٹھیاں پئن تھیاں، کیونکہ سب پچھلے سال سبزی ہئی نہ ایں جاہ دے اتے۔ اتھاں ہن مرچاں ہن، ٹماٹر ہن تے بھنڈیاں ہن اے ایں جاہ دے اتے۔ لیکن ہݨ ایں جاہ دی ولا صفائی کریندا ساری، اے کاٹھیاں پئن تھیاں، انہاں کاٹھیاں کوں وی چیندا تے صفائی شفائی کریندا۔ اے ڈرم شرم ݙٹھے، اے ڈرم شرم پئے، انہاں کوں سائیڈ تے کریندا۔ اے کھڑے پئن تے بھنے ہوئے، انہاں کوں سائیڈ تے کریندا۔ جیکو اے حالے مرچیں دا، حالے تک وی کاٹھیاں پئن تھیاں منڈھیاں، اے ݙیہدے پئے وے۔ اے مرچیں دا منڈھیاں حالے تک وی پئن تھیاں۔ تے اتھاں ویور اڄ ایں ساری کوں ٹپریندا۔ اتھاں ہک ٹریکٹر تاں آ نہیں سڳدا، صاف ظاہر ہے کہی نال ہی میں ایکوں ٹپارݨے۔ تاں ایں ساری کوں میں کہی نال ٹپریندا، پہلے اے کاٹھیاں چیندا جیڑھا کاٹھیاں پئن تھیاں۔ اے ݙیہدے پئے وے۔ پہلے میں انہاں کاٹھیاں کوں چا گھناں، کاٹھیاں کوں چاوݨ دے بعد انہاں ڈرمیں کوں چیندا، ڈرمیں کوں چا کے کھڑلے چھڑلے چیندا، اے ساری جاہ کوں ٹپریندا۔ تے انشاءاللہ اڳلے اتوار اتھاں سبزی رہا ݙیساں، کیونکہ ݙو چار ݙینہوار زمین کھلی پئی رہسی نا ٹپاری ہوئی، تاں او تھوڑی سک ویسی تے سبزی چنڳی تھیسی۔ تاں ہݨ میں چیندا پیاں کاٹھیاں، شروع تھیندا پیاں کاٹھیاں چاوݨ۔ ٹھیک ہے۔ ڈرم شرم چیندا پیا، اتھاں صفائی کرݨے، ڈرم کھڑے ہن تے نا، اے ڈرم کوں چیندا تے ہک سائیڈ سبزی رہاوݨی ہے۔ آ لڳے ٻارے نوئے۔ اے وار کھڑے چلے چا کے نا، کم خراب کیتی کھڑے کھڑے۔ انہاں کوں سائیڈ تے کرنا۔ اے وار کھڑے، کھڑے، کھڑے ٹھیک ہے نا۔ نواں کھڑے۔ لیکن ایکوں وݨ لے ذرا وزنی ہے۔ لوہے والا ہے نا، لوہے والا ہے۔ ذرا وزنی ہے، بھا لڳا۔ صفائی کرݨے ہیں۔ بڑی اوکھی ٹپریندی پئی ہے یار، بڑا تھک ویندا یار۔ اچھا چلو خیر، مہنگائی وی تاں ہے یار، کیا کروں، مجبوری ہے۔